السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميز في الفيديو الجديد، فيديو رقم 16 بارتي 16 من سلسلة شروحات المادة ديال لا كونتابيليتي ناسيونال الخاصة بالسمستر 5 اوبسيون ايكونومي اي جيستيون. في هذا الفيديو إن شاء الله غنشوفوا بارتي جديدة في الكور هما لي زاغريغا دو لا كونتابيليتي ناسيونال. شنو كنعنوا بلي زاغريغا؟ Les agrégats sont de grandeur économique issus du compte national. Elles se servent à mesurer d'une façon synthétique l'activité économique des nations données au cours d'un an. Ainsi, elles permettent de procéder à des comparaisons de le temps et dans l'espace et d'élaborer des modèles économiques théoriques servant de base à la planification. Les agrégats peuvent être bruts ou nets, intérieurs ou nationaux et au prix du marché ou au coût des facteurs. De même, elles peuvent se rapporter aux produits, aux revenus ou à la dépense. Le tableau suivant donne les principaux agrégats nationaux. Donc, les agrégats nationaux, les agrégats nationaux, les agrégats de la comptabilité nationale, هم دي grandeur économique، هم مجاميع اقتصادية عندهم علاقة مرتبطة بلي كونت ناسيونال، يعني لي كونت ديال لي سيكتور انستيتيونيل. elles servent à mesurer. دونك الهدف ديال لي زاغريغا، علاش كنحسبوا الاغريغا؟ هما مؤشرات اقتصادية، دي grandeur économique، مؤشرات اقتصادية qui mesure l'activité de l'ensemble d'une économie à une période donnée. كيقيسوا لنا النتيجة ديال واحد النشاط اقتصادي في واحد البلد. دونك elles servent à mesurer d'une façon synthétique، يعني كندير واحد السانتيز، كنجمعوا لي غروندور l'activité économique، يعني كنقيسوا النتيجة ديال l'activité économique au cours d'un an. دونك l'agrégat هو واحد المؤشر اقتصادي، واحد غروندور économique. الهدف ديالو هو la mesure de résultat de l'activité économique dans une nation donnée au cours d'un an، واحد البلد محدد في واحد العام. Ainsi, il permet de procéder comparaison. يعني ممكن هاد لي زاغريغا نستعملو باش نديرو comparaison dans le temps et dans l'espace. مثلا نحسب لي بي اي بي، كندير comparaison، كنحسب بي اي بي كل عام، كندير باش نعرف التطور ديال لو بي اي بي، التطور مثلا ديال البي اي بي، التطور ديال لو ريفي ناسيونال، التطور ديال لي بار ناسيونال، التطور ديال لي ديبونس ناسيونال. دونك هذا هو هادشي كيساهمنا في الاناليز économique وفي الاناليز سيرتو ماكرو ايكونوميك. دون لي زاغريغا سون دي غروندور ماكرو ايكونوميك، يعني خاصين بلا ناسيون، خاصهم بليتا. دونك هاد لي زاغريغا ايكونوميك، زاغريغا دو لا كونتابيليتي ناسيونال، ممكن يكونوا بروت، ممكن يكونوا نيت، ممكن يكونوا انتيريور، وممكن يكونوا ناسيونال. كنقولوا انتيريور يعني كنشوفوا غير لو تيريتوار ايكونوميك، كنقولوا ناسيونال يعني كندخلوا حتى دوك الناس اللي كاينين خارج البلاد، دوك لي زاجون اللي كاينين خارج البلاد وعندهم لي جنسيه ديال البلد. اي او بري دو مارشي او كو دي فاكتور، ممكن بري دو مارشي ممكن دو فاكتور. بور لي زاغريغا كاين لي زاغريغا دو لا برودكسيون بحال بي اي بي بي ان بي، لي زاغريغا دو ريفوني الريفوني ناسيونال، لي زاغريغا دو لا ديبونس. دونك غندير لكم واحد الطابلو اللي مجموع فيه جميع لي زاغريغا ايكونوميك اللي كاينين، زاغريغا ناسيونال. اول حاجه لو بي اي بي، لو برودوي انتيريور بريت. Le PIB كاين هو ديال البرودكسيون، كاين اوبتيك برودكسيون. PIB نحسبوا بواحد الطريقه اكسبريس، نو برودوي PIB بالبري دو مارشي، كيتسمى بري دو مارشي، هو فالور اجوتي بريت ناقص لي بي اس البي. دونك البي اس بي يعني لا برودكسيون ام بي تي دي سيرفيس بانكير، راه شفنا كيفاش كتحسب، زائد TVA زائد DTE. DTE هو droit et taxe sur les importations. المعطيات كلشي كيتعطيو لكم. البي اس بي راه شفنا كيفاش كتحسب، برودكسيون ام بي تي دي سيرفيس بانكير. بور لي بي اي بي اوبتيك ريفوني هو البي اي بي بري دو مارشي تاع هو rémunération salariale زائد excédent brut d'exploitation زائد DTE زائد impôt lié à la production moins les subventions d'exploitation. دونك هذه هي العلاقه. بي اي بي اوبتيك ديبونس، le PIB prix de marché تاع هو prix de marché consommation finale زائد الفورماسيون بريت كابيتال فيكس زائد لا فارياسيون دو ستوك زائد لي زيكسبورتاسيون موان لي زامبورتاسيون. المهم اي طريقه خدمتوا بها سميتو على حسب المعطيات اللي كيعطيكم، ولكن من الاحسن كنخدموا ديما بهاد لا ميثود هادي. هاد لا ميثود هي اللي لوبتيك دو بونس هو اللي كنخدموا به. الغزو كيساوي لومبلوا. بي اي بي او كوفاكتور هو البي اي بي او كوفاكتور هو البي اي بي بري دو مارشي، هاد اللي حسب لي هنا
ناقص l'impôt lié à la production زائد DTE moins les subventions d'exploitation. Pour le PEN, production intérieure nationale, qui c'est le PEB ناقص la consommation de capital fixe, la consommation de capital fixe. Le PNB هو le produit national brut, هو le PEB زائد les revenus produits reçus اللي جايين من الخارج ناقص le revenu produit versé vers la demande. Le revenu national كيساوي le PNN cofacteur. Le PNN هو le produit national net, le produit national net كيساوي la rémunération. Donc le revenu national هو le produit national net, le cofacteur كيساوي la rémunération des salaires زائد هاد ENE. ENE هو épargne nationale de l'épargne زائد le revenu produit reçu moins le revenu produit versé. Le RNDB, le revenu national disponible brut, ce qui s'appelle que le revenu c'est le RN, c'est la consommation de capital fixe, c'est l'impôt lié à la production, ناقص DTE moins subvention d'exploitation, c'est avec la variation ديال le revenu de TR, donc le revenu ديال سميتو moins les RTV. انت déjà شرحتهم. ENB, l'épargne nationale brute, qui c'est le revenu national disponible brut moins la consommation finale nationale. Consommation finale nationale. Consommation nationale, qui c'est la consommation finale des résidents sur le territoire national et dans les restes du monde. Le DNB, qui c'est le CFN, consommation finale nationale, c'est la formation brute de capital fixe, c'est la variation de stock. Le DF, هو d'épargne dépense finale كيساوي هاد CFI زائد FBCF زائد variation de stock زائد l'exportation كيساوي le PEB زائد les importations. Enfin le revenu national disponible brut كيساوي consommation finale زائد l'épargne nationale brut. Donc هادو هما les différents agrégats de la comptabilité nationale على علاقات باش كيتحسبوا هما في التمارين. راه ضروري كيعطيكم هاد لي دوني ديال كل وحده وكتحسبوهم. هذا هو الشيء اللي كاين. ان شاء الله نحاول نخدم معكم دي زيكزيسيس في لي زاكيغا دو لا كونطابيلتي ناسيونال ان شاء الله الا بقى الوقت ونشوفوا حوايج اخرين ان شاء الله في الدرس.